السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد منیر تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ تاں امید کرینداں کہ سارے دوست ٹھیک ہوسن۔ تاں جی دوستو، ایں ٹائم ٹائم تھیندا پئے سویر دا، تقریباً ہی 6 تھیوݨ والے ہن۔ ݙیکھو اے سورج ابھردا پئے۔ تے ایں ٹائم میں ویندا پیاں گھاہ کپݨ۔ اے ݙٹھی وے چادر چائی وینا، گھاہ کپݨ ویندا پیاں۔ تے اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے۔ جیڑھے دوست چینل تے نویں ہن، جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنن۔ تاں ولا کرینے اڄ دی ویڈیو سٹارٹ۔ تاں اڄ دی ویڈیو دوستو، اے ݙیہدے پئے پچھوں، اے ݙیہدے پئے ہو۔ اتھاں آئی مکی سیلج واسطے ٹھیکیدار واہی پئن، کیونکہ پچھوں ویڈیو میں بݨائی ہے تھوڑی مکی دے بارے، تہاکوں ݙکھائی ہے۔ اوں ٹائم مکی صرف حالے تیار تھئی ہے، حالے کٹائی کو نہیں تھئی، کیونکہ ہݨ مکی دی کٹائی شروع تھئی ودی ہے۔ سیلج واسطے مشین آئی ودی ہے، کٹیندی وی ہے، کٹ کے تے ولا ایہو کریندی ہے، ٹوکا کریندی ہے۔ ٹوکا کر کے ٻہوں ہی مال دی اچھی خوراک ہے، کیونکہ سیلج بݨدے ایندا۔ تاں ویڈیو دے نال جڑے رہسو تاں انشاءاللہ ویڈیو تہاکوں ݙکھیندے پئے۔ تاں ایں ٹائم حالے مشین آئی کونی، جیڑھے ویلے مشین آندی ہے تاں تہاݙے نال ویڈیو شیئر کرینے ہیں۔ تاں ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی، ویڈیو دے نال جڑا رہوݨ۔ تے کیونکہ ایں ٹائم میں ویندا پیاں گھاہ کپݨ، سویر the time ہے، گھاہ کپ کے آساں تاں حالے مشین کوں دیر ہے، کیونکہ کجھ مکی کپی چکی ہے، پچھوں ݙیہدے پئے ہو۔ اتھاں یکی مکی ہے، اتھاں ہے، اتھاں۔ تاں او ولا تہاکوں ویڈیو ݙکھینے ہیں، تاں انشاءاللہ ویڈیو دے نال جڑا رہوݨے۔ تاں کوئی سین تہاکوں ہݨ ݙکھینے ہیں۔ اے دوستو ݙیہدے پئے ہو، اے ݙیکھو سورج حالے ابھردا پئے، ٹائم تقریباً ہی 6 دا تھیوݨ والے۔ تاں دوستو، اے ݙیہدے پئے ہو ڳنا ہے پیا، کماد دی فصل، کیونکہ ڄٹاں دی فصل ہے۔ تاں اے ݙیہدے پئے، اے ٻاجھری ہے پئی۔ اے ٻاجھری ہلے چھٹی پئی ہے، چھوٹی چھوٹی ہے، گھاہ واسطے ہے، پکاوݨی نہیں، گھاہ واسطے ہے پئی۔ باقی ویڈیو دے نال جڑا رہوݨے، کیونکہ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے۔ تے اے ݙیہدے پئے درخت کھڑن تھئے۔ اے ٻاجھری ہے پئی چنبے والی ٻاجھری، جیکوں اساں سݙینے ہیں، کیونکہ اے ٻہوں ہی مزیدار ٻاجھری ہے پئی۔ جی دوستو، اے ݙیہدے پئے مکی ہے، چھوٹی چھوٹی ہے، لیکن اے گھاہ واسطے وڑی ہے، سیلج واسطے نہیں۔ سیلج واسطے جیڑھی مکی وڑی ہوئی ہے، تے انشاءاللہ تیار تھی چکی ہے۔ تاں او تہاکوں ݙکھینے ہیں تھوڑی دیر تائیں، کیونکہ مشین ہالے آئی کونی۔ سویر سویر the time ہے، مشین تقریباً ہی ݙوپہریں آسی۔ تاں ایں ٹائم میں پہنچ چکاں گھاہ اچ، تاں گھاہ کپینا، گھاہ کپ کے انشاءاللہ ولا تہاݙے نال ملدے ہیں۔ تاں ویڈیو دے نال جڑا رہوݨے، ویڈیو پوری ݙیکھݨی ہے، پوری ݙیکھسو تاں واقعی مزہ آسی تہاکوں۔ ٻہوں ہی کمال مشین ہے، تہاکوں واقعی مزہ آسی کہ ویڈیو۔ تاں اے ہے پیا دوستو لوسݨ دا گھاہ، اے ݙیہدے پئے ہو، اے گھاہ کپا وی پئے، سامݨے کپا پئے، چاوݨے کوں چا کے تے بس۔ امید ہے دوستو، اڄ دی ویڈیو ساݙی تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے تاں چینل کوں سبسکرائب، ویڈیو کوں لائک کر چھوڑائے۔ تے کیونکہ دوستو، تساں جتنی حوصلہ افزائی کریسو ساݙی، تاں اساں وی تہاݙے واسطے اچھیاں توں اچھے ولاگ گھن کے آسوں، اچھیاں توں اچھیاں ویڈیو گھن کے آسوں۔ تاں انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ویڈیو چ، اتنے تک اللہ حافظ۔